ҷумъахон наимов баъд аз 38 соли нопадид буданаш ба хонадонашон баргашт. фарзандони падар ки тӯли ин қадар сол аз фироқ сӯхта буданд бо ашки сӯзон истиқболаш гирифтанд. در یک جوار خوردم گفت که من برادرت را در شهر ولایت کورسک روسیه دیدم. خب خیلی ما گفتیم البته دیگه امیدمون کندیم که خیلی یک دیگری رای پیش دیدیم. سال 1985 یعنی 38 سال قبل از این دیار ناحیه واسه جوانی ناپدید گردید و اینک بعد از 38 سال او به زادگاه خود به نزد پیوندان خود برگشت.